السلام علیکم میرے دوستو، ایں ٹائم حافظ طاہر صاحب جیڑھی کالونی بݨائی ہے، تاں اوں کالونی اچ پہنچدے پئے ہیں تے حافظ طاہر صاحب کوں ملدے ہیں، چشمہ رائٹ بینک کنال دی معلومات اوندے اڳوں رکھدے ہیں جو بھئی کیا وجہ ہے، صفائی تھیندی ہے، نہیں تھیندی، تساں کے کیتی پئے وے، ݙیکھاں ملدن ساکوں اوندا پتہ۔ اے جناب عالی حافظ طاہر صاحب بݨیندے پئے۔ تے اتھاں پاݨی سسٹم۔ السلام علیکم۔ اے فلٹر سسٹم ہے۔ اے تریمنٹ چوݨی کول پرلے پاسوں کم از کم 90 کول 100 گھر اتھاں بݨیندا پئے، ویسے بڑا خرچہ کریندا پئے عوام واسطے، جیڑھے سیلاب آلیاں واسطے، تاں اے مکمل نظر آندا پئے نے۔ پاݨی فلٹر سسٹم لیندے پئن تے اے نکاسی دے پیپ تے سارا سسٹم، اے ڳلیاں روڈ بݨسن تاں اساں انہاں دا پتہ کیتے، لیکن او ایں ٹائم کونی، کراچی ہن۔ جیویں انشاءاللہ انہاں دے دوستاں کول نمبر گھدی ویندے، جیویں آندن نا، انہاں نال ملاقات کریندے ہیں۔ ݙیکھو بہترین خرچہ کیتی پئے۔ انشاءاللہ چشمہ رائٹ بینک کنال تے صفائی واسطے اللہ دے حکم نال اوکوں ملدے ہیں، اوکوں مکمل رہنمائی ݙیندے ہیں۔ بھئی حافظ صاحب، اے مسائل ہن، شاید ساری ڳالھ گھن گھنے تاں چھوٹی آہدن نا، چھوٹا منہ تے وݙی ڳالھ۔ تاں اللہ پاک شاید ساݙے کول اے کم گھن گھنے تے حافظ صاحب دے دل تے رحم آ ونڄے، چشمہ رائٹ بینک کنال دی صفائی کرو۔ انشاءاللہ ساݙی کوشش جاری ہوسی، انشاءاللہ حافظ طاہر کوں مکمل رہنمائی ݙیندے ہیں، بھئی اتنا وݙا خرچہ کونی۔ ݙیکھو وت ݙیکھاں ملاقات تھیسی تاں وت ݙیکھاں ملسوں انشاءاللہ۔